البشر يعني عيونهم اشد من الرصاص، والله كارثه. يعني اذا خلى عينه عليك يدمرك، ينهيك، ها، لا يبقي منك باقيا. شوف، ولا يبقي مما تملك باقيا. بس يقعد يقول: شوف فلان ايش راك، شوف فلان ايش. ما جعل الناس في هذه العصور المتأخرة تخفي النعمة ولا تتحدث بالنعمة، وقد قال الله: وأما بنعمة ربك فحدث. شنو اللي خلى الناس تخفي نعمها؟ حسد، لا قناعة، لا حمد. هو لو كل واحد يقنع ويقول الحمد لله رب العالمين كان صار هذا اللي صار؟ لا، اكو بشر وحقك وصل الحسد يحسدك حتى على دينك، ها، اذا شافك توقف تصلي قال: عاد خلي هذا يصلي وانا ما اصلي. حتى على الدين. شايف لك ايش نفوس؟ هذه خدمة الحسين. شوف فلان يخدم الحسين وانا ما اخدم الحسين. ثاني يوم تلقى الرجال صار بجلطة.